جئي جهوليلال مان مونشڪا نريش ڄيٺاڻي سڀني کي منهنجو سادر پرڻام مون کي تمام خوشي آهي جو ماستر انجن سنڌو ڀون طرفان اڄ فادرس ڊي تي پنهنجي پتا جي باري ۾ ڪجهه ٻڌائڻ جو موقعو مليو آهي جيئن ته سڪي جا ٻه پاسا هوندا آهن تيئن ئي ماتا پتا اسان جي جيون جا ٻه پاسا آهن هنن جي بنا اسان جي زندگي ۾ ڪوئي به موليه ناهي. پتا اسان جو پهريون گرو هوندو آهي، جيڪو هٿ پڪڙي اسان کي پنڌ ڪرائيندو آهي ۽ سڄي دنيا سان روبرو ڪرائيندو آهي. پتا هڪ وڻ جي سمان هوندو آهي. جيئن وڻ اسان کي گل ۽ ميوا ڏيندو آهي ۽ اس ۽ برسات کان بچائيندو آهي، تيئن ئي پتا اسان لاء اس ۽ برسات ۾ ڪم ڪندو آهي ۽ پنهنجي پريوار جون تڪليفون دور ڪندو آهي. پتا پنهنجي پريوار لاء ڏينهن رات محنت ڪندو آهي. پنهنجي پريوار جون خواهشون پوريون ڪندو آهي. هن کي جهنگ جو واسي به چوندا آهن. پتا پنهنجي پريوار کي اڪيلي ڇڏي پرديس ۾ روزي روٽي لاء ويندو آهي. پتا جي موجودگي تمام ضروري هوندي آهي. ڇو ته پتا سورج جي سمان آهي. جيئن سورج سڄي سنسار ۾ روشني ڦهلائيندو آهي، تيئن ئي پتا اسان جي جيون ۾ روشني ڦهلائيندو آهي، اسان کي رانديڪا وٺي ڏيندو آهي، اسان جو جنم ڏينهن ملهائيندو آهي. هڪ اهو ئي پتا آهي، جيڪو اسڪول جي ايڊميشن لاء ڪلاڪن جا ڪلاڪ هڪ قطار ۾ بيهندو آهي، اسان کي پڙهائي ڪرائي لائقي لڳائيندو آهي. جيئن سپنا اسان ڏسندا آهيون پر پتا ان کي پورو ڪندو آهي. اسان لاء محنت ڪري سڄي دنيا سان لڙائي ڪري اسان جو سپنو پورو ڪندو آهي. پتا هڪ ناريل وانگر هوندو آهي، ٻاهران سخت ۽ اندران نرم هوندو آهي. جيئن ته ماتا جي مهما اپرمپار هوندي آهي، تيئن ئي پتا جي مهما به اپرمپار هوندي آهي. ماتا پتا اسان جي جيون جا ٻه ڦيٿا آهن. هنن جي بنا اسان جو زندگيء ۾ ڪوئي به موليه ناهي ۽ اسان جي گاڏي ڪونه هلندي آهي. مان ٻه لفظ پتا جي باري ۾ چئي رهي آهيان. پتا روٽي، ڪپڙا ۽ مڪان آهي. پتا روٽي، ڪپڙا ۽ مڪان آهي. پتا ننهن ٻار لاء وڏو آسمان آهي. جيئن ته ماتا گهر جي راڻي آهي، تيئن پتا گهر جو راجا آهي. پتا آهي ته گهر ۾ خوشيون آهن. پتا آهي ته بازار جا سڀ رانديگر پنهنجا آهن. جيئن ته ماتا گهر آهي ته پتا هن جي ڇت آهي. پتا کي آفيس جا ڪيترا به ٽينشن هوندي به اسان سان رات جو اچي ڪري موج مستي ڪندو آهي ۽ پنهنجي مايوسي ڪونه ڏيکاريندو آهي. ماتا پتا ڌيء پٽ ۾ فرق نه ڪري هڪ جهڙو سمجهندا آهن. پتا جي باري ۾ جيترو چئجي اوترو گهٽ آهي. جئي جهوليلال.